سلام زي خبركم تخاتلتي بين تي في نلو محموس حاد ميازيا زي تدالو على توزينات تزلكم متيلخو كم وترك صفت أمام مدباتنا نختكتاتلنا ندعدمكم بقدام النتارس زينا سبعو مسألة حيل ذات إرترا حيالو عمسات فتيموم كتبل أمريكا تخصص أب معراب ولقا أوروميا عطقات بز فتيموم متقعتي إيسران شمونتن سبات تقاتلهم سودان نقديات أب إمباسي أمريكا أب كينيان تنزانيان زخون 335 مليون دولار كحساخ كافيلا أبيات تمرتي فرنسا نسالساي غزي كمز تعاصوان كالإنز دهس زيناتات حيزلكم متيلخو سناي نايم كتال غزين لا تمنخو أبزا چانال دمه ناي وترو تخاتلت نختكونو سابسكرايب كتغبرو بخبري عدمكم سوا مسألة حيلتات ستا إرترا حيالو عمسات فتيومم كتبل أمريكا تخصص أبت تمالز وصه إرترا زملكت سبساب سوا مسألة كلتاشن عسران أبت عمت راي قطرم زي تفلت سبات كمز تسورون بمنغستي أب كيدات يوم ويكا أب ماسرتي مويتم كخونو كمز خلو تاقاليزوم بوليسن سراويتن زركوم أبالات حيلتات ستا حيالو عمسات فتيومم كتبلون أمريكا خسيس علام إرترا بخفلو قدات وص أمريكا زوص سبساب مغطسل تنايتي أبلع لزقرب زصنحه ناي مكفاء زمتي يختبل هنتيقاتو لام بتسالات إرترا خوادد زصنحه ناي مخفاء زمتي بعين حق خرن كلو دما نخالوت هاجرات أب قداي سوا مسألات ناي تعنا مراجع سند كتب اتخيل ناي مورال لعلنام زلوا هاجر يلان ولا أمريكا تكون قبل مينستر زين آتو يمانا قبر مسكال بتويتر تقاومو قاليتم منغستنا تابت هاجر بأبالات تاز كير سبات بزي حق أسير كاناي مسوار تقبارات نمكل خال زخونة عرتات كام زي كاده عمتاوي زوت تبصاب حبيرون بزعباتهم أبكل تشان حدن ديمقراسياوي لوطي زيت ألبو بوجل 15 تزفلتهم لعلو السبب سلطان منغستي نبرن أبت وان زيت تأثرو غايزتنياتات زملكت حدش معبالتات كام زيلون تغيسوم لعلوت مينسترتات أبالات هاجروا بايتون لعلوت وتدراوي أزستن زركبوم مسكرم كلتشان حدن أبك إيد دحرم أتاهم بيت سبوم دهيوم كام زي فلتون أبزخونه بيت فردي خام زي قربوني فلات أتوم سبب سلطان نبر ملكاوي أكايدا بريزيدنت إيساياس أفورقي قدب خجبرولون قواموي منغستي خمسروتون بقلي دحري متصوعهم يم تأثيرهم كونتات ماسرتي أزي حما مخانون كساموت زبتصح كبير نايت أنا قدات زك على مخانون هي قلات دحر مبالنتهم كونتات بنات أكال نمرقات زي كالآب كفري قدات وصاي زوت صبصابات يملاخت درب زيغنت زلو مولك أسبات كي ترفو آب كايد خمزر كابون قنصلاو أقلقلوت إمباسيتات كرخبو كام زي فكر اللمون تغيسوم نخالو تطابقتي وجلتات مركوس بمقار أبزس فرو حبريتا دمام ولا قواقله بسنكي هايمانتاوي امنتهم تأثيرهم زنبرو سبات انت تفتحهم لالي 4 زخونو آمن تخرستنه تأثيرهم يلوم اتهاجر هاجراو مرجع كايدا كام زي تفلتنا هايمانوت مزراب من قسقاس مودابن ناصنت كام زيلو اتصبصاب زرزيرلهم اتناستات 30 عمتنتي هاجر زمرح زلو بريزيدنت إيساياس أفورقي نتي أبشن شعاتميتن 99 زيتصدا قوام كيتأوجه زموتو يقبل قليسوه من باري فلات نتي كم مسجاجر يزقم هاجراو بايتون دحري خلتشحن كلتن بزي وقعو مجلسين أفريسو يركب صبصاب أمريكا بزي كازي حيلتات إرترا دو بسجيروم أب كل تجري زي حجة وقتلت كم زفتسمو بمتقاس إرتراويان سدتنياتات أب مسوارن بحيلي كاب تجري ناب هاجروم أب مملاسن إيد كم زلون كسيزوم منغسي إرترا نتي أب كل تجري بوتادراتو تفتسمو زبال قتلتن كال مجاس مسلاتن كتنصقوه مصنحة تدغاغامي زفلاتيو معراب ولقا أوروميا عطقات بزفتسمو متقعتي إيسران شمونتن سبات تقاتلهم أبزوا معراب ولقا وردا بابو غنيمبيل قبلي بوبوني زت تفتسم قتلت اونك شنيم بيستبهالو وجله كم زخونه كوميشنر جنرال بوليس كل الأوروميا أرارسا مدارسا حبيرم اتو جلابت معلتي مشت ساعه 3 بأقواصرا إثيوبيا لك 50 زخون نبرتي أكيبو ጨፍጫፍ ጺሙ ኢሉ እቲ ኮሚሽነር በተመትቃቲ ካብዝ ተቀተሉ 28 ሰባተቶም 16 ደቂ ተባዕትዮ ኮንን ከለውም እተን 12 ደቂ አንስትዮ ከም ዝሆነ ኮሚሽነር አራርሳ ተዛሪው በተመሳሳለ ተመትቃቲ አመልክቱ መግለጽ ዝሃበ ክልል ኦሮሚያ እቲ ዘስካከህ ዝበለ ኦትለት ዝፈጸመ ኦነግ ሸኔ ከም ዝሆነ ሓቢሩም ድሕረት ዝተፈጸመ መጥቃዕቲ ያብለለ እቶም
ዕጡቃት ስጉምቲ ከም ዝተወሰደ ኮሚሽነር ፖሊስ ኣገሊጹ መንግስቲ ክልል ኦሮሚያ ክንደይ ሰላማውያን ሰባት ዕጡቃት ሸኔን ከም ዝቀተሉን ግን ዛጊት ኣይሓበረን እቲ ዕጡቅ ጉጅለ ብዝፈጸሙ መጥቃዕትታት ኣብ ማሕደርቲ ወረዳን ክልል ሓዊሱ ብዙሓት ሰባት ከም ዝቀተሉ ዝሓበረ መግለጺ ትኽልል ንብረት መንግስትን ውልቀ ሰባቱን ከም ዝዓነወ ጠቂሱ ካብ ግንባር ሓርነት ኦሮሞ ተፈልዩ ዝወፅእ መንግስቲ ኦነግ ሸኔ ኢሉ ዝፀውዖ ዕጡቅ ጉጅለም ኣብ ክልል ኦሮሚያ ዞባ ምዕራብ ወለጋ ከም ዝንቀሳቐስ እዩ ዝንገረሉ ኣብቲ ከባቢ ኣብ ዝተፈላለየ እዋን ብዝተፈጸሙ መጥቃዕትታት ብዙሓት ሰባት ቀትሉን ከለዎም ሓያሎ ሰባት ካብ መንበሪኦም ተፈናቒሎም እዮም ብተወሳኺ ኣብቲ ከባቢ ኣብ ዝተፈላለየ ሓላፍነት ስራሕ መንግስቲ ዘገልግሉ ዝነበሩ ሰባት ኣባላትን ሓለፍትን ጸጥታ ኣብ ዝተፈላለዩ እዋናት ብዝተፈጸሙ መጥቃዕትታት ተቐቲሎም እዮም መንግስቲ ነቶም ዝተፈጸሙ መጥቃዕትታት ነቲ ብኩምሳ ድሪ ባህጃል መሮ ዝምራሕ ኦነግ ሸኔም ተሓታቲ ዝገብር ኮይኑ እቲ ጉጅለ ግን ነቶም መጥቃዕትታት ከም ዘይፈጸመ ክገልጽ ጸኒሑ እዩ መንግስቲ ኣብ ዝተፈላለዩ እዋናት ኣብ ልዕሊ እቲ ጉጅለ ብዘይካየዱ ወፍርታት ንብዙሓት ኣባላት እቲ ዕጡቅ ጉጅለ ከም ዝቐተለን ከም ዝማረኸን ኣብ ሚድያታቱ ምግላጹ ይዝከር እዩ ሱዳን ንግዳያት ኣብ ኤምባሲ ኣሜሪካ ኣብ ኬንያን ታንዛንያን ዝኸውን $335 ሚልዮን ካሕሳ ከፊላ ሓላፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ አንቶኒ ብሊንከን እቲ ክፍሊት ብመሰረት እቲ ዝሓለፈ ዓመት ኣብ መንጎ ኣሜሪካን ሱዳን ዝተበጽሐ ስምዕ ከም ዝተፈጸመ ገሊጹ እቶም ኣብ ኤምባሲታት ናይ ኣሜሪካ ኣብ ታንዛንያ ኬንያን ከምኡውን ኣብ የመን ኣሜሪካ ኢላማ ገይሩም ኣብ 1998 ዝተፈጸመ መጥቃዕትታት ብዕጡቅ ጉጅለ ኣልቃዒዳ እዩ ተፈጺሙ ሱዳን ካነ ኣልቃዒዳ ይምውላየን ተባሂለን ኣሜሪካ ኣብ መዝገብ ካብ ዘስፈረተን ሃገራት ሓንቲ ክትኮን ከላ በሰንግዚ ንነዊሕ ዓመታት ዝጸንሐ እገዳ ተነቢርዋ ምጽንሑ ዝዝከር እዩ ንኣስታት 30 ዓመታት ንሱዳን ዝመርሓ ፕሬዝደንት ነበር ዑመር አልበሽር ቅድሚ 2 ዓመታት ካብ ስልጣን ምስተኣለየ ግን ኣብ መንጎ ኣሜሪካን ሱዳንን ሓድሽ ምዕራፍ ዲፕሎማስያዊ ርክባት ክትጥዕ ተራእዩ ኣብ መንጎ ኣሜሪካን ሱዳን ዝጀመረ ዲፕሎማስያዊ ርክባት ኣወንታዊ ውጽኢት ስለ ዝተራእዮም ከም ምርኣይ ጽቡቕ ለውጢ ሱዳን ካብቲ ንነዊሕ ዓመታት ብኣሜሪካ ተነቢሩላ ዝነበረ እገዳ ክትገላገል ክኢላ እያ ኣብቲ ስምዕ ሱዳን ንግዳያት እቶም ኣብ ኤምባሲታት ናይ ኣሜሪካ ኣብ ታንዛንያ ኬንያን ስድራቤታት ሙታትን ዘሰንከሉን ክትክሕስ ዝብል ስለ ዝነበሮ እዩ ሱዳን $335 ሚልዮን ንኣሜሪካ ሰዲዳ ኣብያተ ትምህርቲ ፈረንሳ ንሳልሳይ ግዜ ተዓጽየን ፈረንሳ ከመቐጸልታ ምግታእ ለበዳ ኮሮና ቫይረስ ንሳልሳይ ግዜ ኣብያተ ትምህርታ እንተዋሕደ ንሰለስተ ሰሙን ክዕጽዋ ምዃነ ፕሬዝደንት ኢማኑኤል ማክሮን ገሊጹ ፕሬዝደንት ማክሮን ስርዓት ምስትማር ካብ ዝመጽእ ሰሙናት ሒዙ ብርሕቐት ክካየድ ምዃኑ ሓቢሩ እቲ ኣብዚ ወርሒ እዚ ኣብ ገለ ከባቢታት ፈረንሳ ዝተኣታተወ ናይ ዕጽዋት ስጉምቲ ናብ ካልኦት ዞባታት እውን ይዝርግሓሎም ብዘይካ ናይ መግቢ ድኳናት ካልእ ኩሎም ኣብያተ ንግዲ ካብ ቀዳም ጀሚሮም ክዕጸውን ሰባት ካብ ገዛ ብዘይብቑዕ ምኽንያት ልዕሊ 10 ኪሎ ሜትር ከይጓዓዙን እገዳ ተገይሩሎም ኣብቲ ሃገር ልዕሊ 5,000 ዝኾኑ ብኮቪድ ዝተጠቕዑ ሰባት ኣብ ክፍሊ ጽዑቕ ክንክን ሕክምናዊ ናብዩቲ ይግበረሎም ኣሎም ፈረንሳ ድሮ 4.6 ሚልዮን ሰባት ብኮሮና ቫይረስ ተታሒዞም ኣለዉ ካብኣቶም ከዓ 95,495 ዳርጋ 100,000 ሰባት ምስ ኮቪድ ብዝተሓዘ ምኽንያት ከም ዝሞቱ ኣብ ጸብጻብ ሰፊሩ ይርከብ ፕሬዝደንት ማክሮን ብሮብዕ በቴሌፎን ኣብ ዝሃቦ መግለጺ ኣብቲ ሃገር ዘሎ ኩነታት ኮቪድ ተነቃፊ ይኸውን ከም ዘሎን ብፍላይ ካብ ወርሒ ሚያዝያ ኣዝያ ሓደገኛ ክትከውን ከም ትኽእል ገሊጹሎም ወዲ 43 ዓመት ፕሬዝደንት ማክሮን ፈረንሳ ለበዳ ኮቪድ ንኸይዝርጋሕ ዝሕግዝ ስጉምትታት ዕጽዋ ብምክያድን ሰፊሕ ክታበት ብምሃብን ነቲ ሕማም ንምግታእን ንምስዓርን ኣብ ቃልሲ ከም ዘሎ ገሊጹ እተን ኣብ ዝመጽእ ሰሙን ዝዕጸዋ ኣብያተ ትምህርቲ ንቆልዑ እቶም ኣቦታቶምን ኣዴታቶምን ናይ ግድን ክሰርሑ ዝግድዱ ቀንዲ ሰራሕተኛታት ዝበሃሉ ኣብ ሕክምናም ፖሊስ ዝኣመሰለ ስራሕ ዝሳተፉ ኣገልግሎት ክህባየን ፕሬዝደንት ማክሮን ሰባት ንበዓል ትንሳኤ ምስ ዝደለይዎ መታን ከብዕልዎ ንቐዳመ ሰንበት ፍሉይ ፍቓድ ከም ዝሃበውን ሓቢሩሎም ሰባት ነቲ ሓድሽ መምርሒ ተቐቢሎም ብዝግባእ እንተተግቢሮሞ ኣኽቢሮምን ጩራ ብርሃን ክህሉ እዩ ክብል ገሊጽዎ ኣሎ ፕሬዝደንት ማክሮን ዝሃቦ መግለጺ ቅድሚ ምእዋጁ ፓርላማት ሃገር ነቲ ጉዳይ ክዝተሉን ክካታዓሉን እዩ
ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝበልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ዝፅናሕኩም ብልቢ ነመስግን ሰናይ ንዓኹም